نبات ميديا نبات ميديا نبات ميديا نبات ميديا نبات ميديا سلام تفاتلتي نبات ميديا كما يكنيهم كما يعلهم أبسزلهم السلام انتعنا نعم يغننا بنا لما عطون كم تلمت استفلالية حسوتات كله نايم معت مدبنا حسر زبادة كوني زفنا يكون حبريتا نحرد لكم دما بزيان تحت تريول لهم قطر تليفون بمجد واتساب كترقونات كلهم نحنا دما نصدلنا حبريتا بوانو أب كم كونتات دما نبهم كنبلوكن بتنينا بقطع بارنا بتلومي أدالينا زلنا مدب كنبل حدا أزيو زحبس بسراتون حجي يسمع له سودما ركب إيرتران تجراين السودان المالتي نمت نهار ويدما نمدل دال زعلم ركب تغير له أب السودان نعز ملكت كابنا وفابرسو سدنا يحصل زبدة فيديو نالو زي الحجر السودان كتما حلفة جديدة استسالته حزباوي مدرك سلستي حزبين حباراوي سلامون ربحون ركبوا كدلدل كمزق بعد ما بتم أو زتساتفو توكلتي حسب قريب له نزا تملكت فيديو دما حصر زبدة هلا نابهم كنبلا أنا كويس ها هراي كم زنري أدلنا أزي سلساو زمدنا أزي السودان تجراي إيرترا بخمسة عينات ملكة كايت جميل له إذا ما نزي زتفش سرعات بشاشة نزي بلسكنا زبال نزا إثيوبيا تبعها الهاجر لكي موا زتفزلو أيدما نعربو تسخي زلو عبي مرديو نهزبتات إيرتران السودان تجراي عندما حدا عبي بسرعة مالتي سلازي كم زي له اتنابانا زحسبوه نوعاتهم يسلبتالو أنصارنا زحسبوه فقدما نعوم لكاميوم كوينو يقتصلالو جينا أتصوم دما 360 ديجري كقصلي مالتي إتا إثيوبيا تبعها الهاجر زخونه يهون مس إيرترا ركب كم زي بالله تكون ترايد اللواء معناته عند حدا أنا تقاط كاز حاسب خينهم عند حدا نمريت كاز منا يخينهم عند دا عند بحر كاز منا يخينهم نقول نتنات كان هنا يمكول زنور انت أخينهم اسخاون تغجبر زجبا كان نجارات كتكبر بحرياوي مالتي نزي نمرقا قصي كخوننا أزوم مهوراتنا ويدما فلاتاتنا دبلو ناي سرعات بلتقنا ناي أورمو مهوراتنا زبلو مالتي قال زتفشو كلنا هنايم كولو يسمع له بحر تراي معاسكوين بوبوليو قال خفالات مريت إيرترا تجراي كومون كاب كل محرز زلو بوتاتا نحنا يمبال جميرو مالو قال نعوز ملكت فيديو مالنا نزغاس كتسمعيو እንደገና አድግራት የሚለው የኦሮምኛ ቃል ነው መቀሌ የኦሮምኛ ቃል ነው ሽሬ እንዳልኩት ሽሬ ማለት ስሬ ከሚለው በድሮ እነ ተክለ ጻዲቅ መኩሪያ በጻፉት የኢትዮጵያ ታሪክ ላይ ሽሬ አይልም እንዳው የትግራይ ውስጥ ያለው ሽሬ ይልና በስሬ ይልና በቅንፍ ሽሬ አድርገው አስቀምጠውታል ኋላ ነው የተቀየረ ወደ ሽሬ ማለት ነው እዚህ ህማሚ በቃ ቫይረስ ተላባይ ህማሚ كمزة عينت ويدما مهوراتنا نزه حزبن وكلينا تماهرنا إنا أفلوطنا تاريخ لنا زولو نايزي زتفش سرعة بلصقنا دقفتو ويدما ناتو حب تزخونو إذا مهوراتنا بحالتي ناب كمزة درجة وريدم بزي حمام ناتنا كلنا هنا كلو ينيانو زبل حمام فيروس تلغي فمالو مالتي كمزة نسمع صنحنا ناي تقراي بفلو عدوا يكون تقراي يكون شرب همولونا هنا يبلالو إذا ما عسكرين نخيط كالون اللو ስሬ ማለት የኦሮሞ አንድ ጎሳ ነው ሰሜን ሸዋ መራቤቴ አካባቢ ላሎ ምድር የሚባል ሰሜን ሸዋ ውስጥ አለ ቀኛዝማች ላሎ የሚባሉ ሰው ነበሩ ላሎ እንግዲህ የኦሮሞ ስም ነው ያው ቅዱስ ያሬድ አሁን በኦርቶዶክስ ውስጥ የሚታወቁ የዜማ ባለቅኔ ቅዱስ ያሬድ አሁን ኦሮሞ ናቸው የመደባይ ኦሮሞ ናቸው መደባይ የሚለው በፕሮናውንሴሽን በጊዜ ብዛት መደባይ ያሉት እንጂ መደ አባይ ነው ልካው መደወላቡ እንደሚባለው መደ አባይ ኦሮሞ አብዛኛውን ጊዜ ከውሃ ጋር የተያያዘ ከብት አርቢም ስለነበረ ኤርትራ ውስጥ ባረንቱና ቦረና የኦሮሞ ሁለቱ የኦሮሞ ልጆች ናቸው ባረንቱ የተሰየመው በአንደኛው ኦሮሞ ልጅ ነው የኦሮሞ ጎሳ ይዶዛ ሰፍሯል ማለት ቀይ ባህርን ጀምሮ ዛ አካባቢ ሰፍሮ የነበረ ኦሮሞዎች እንደነበሩ
بقى ازيوم تبكيلهم يم بقى حمام حزبهم مالو از فيروس ازي بخمي كتفق كخلالو كمي غيركا مدهانيت ترخبولو طراي كحسب زلو امبر ازيوم بقى حساب ايعرينيم ات فيروس حساب لغيفهم كساب مدهانيت زي ترخبولهم كا كعري كام حساب كا زبط خون زي كل نغري مالتي بمولهم تبكيلهم يم كلنا هنا يبقى ابز حلف اواناتون سينا زبهال ون نحنا يكون سمعنا يوم نرنا إذا بحري كبحر حليفهم كحج أبارنتو نحنا يوم من بالبصيحة مالتي بالطعم يوم زحفرو بالطعم يوم زحنو زيوم نزا إثيوبيا تبهال هاجر كمرحو أيقبو من ينيرو جن حبا جزيو هينو جن يمرحو علو تناتهم مريحنا تقع لكن ما يتوفوا الله مالت سلازي أزي بتصقنا زبهال وجنله ازي زتبكل سرعات ازي بكل نهناي ويدما هولو يناي نو زبال فيروس زتلف سرعات ازي نتا اثيوبيا تبال كقدبو ودبو زبال زنبره كقدبو ود ገደሉ ተቀይሩ له ማለት ናብ ገደል ኸድሎ ይጽጥፍሎ ገና ፍጽጥ ፊዮም ድማ ንሕር ኩሉ ግዜ ደይናትካ ትምንኾንካ እዚ ከቢድ ሳዕቤን ስለ ዝህልዎ እቲ ሳዕቤን ከዓ ንሪኦ ስለ ዘለና ማለት እዩ ናበይ ገጾም ኸዱ ከም ዘሎ مزي بزتحاحز تخاتتلتي نوات ميديا أب زتفلالي محبراو ميدياتات نريان نكاتاتلون كم زلنا أب كل لام حراز اللو أب منغو فانون ويدمازي سرعات بلتقنا زبها زلو زتفاش سرعات كبيت كويناتي كايد كم زلو كمون فانو أزيوم برتي عمن استراتيجي كوباتات كمون عبيت كتماتات أب مقوتصار درقاز بز حي سلسة ربعي نايتي كل لام حراز بهالدما نسوم تقاصاصي روملو أبزلو جزي بتي ناي سراويت مكل خالص بلوا مالتي وسراويت مكل خالق يبلوا من اسو مخولم سلا زي قالو ويدما بو خمكتو سلا زي قالو اتي فولي حيلي ناي اورمو زبال ناب كلل اب حرا اتيلو نعوز ملكت حبريت لنا ازوم اكتيفيست ويدما ابز محبراو ميديا تازطط زنطفو امحارو دما نز زملكت حبريت عشريلو مالو كل غزي نحناون تنسوم زبو حبريتا شركن بلو انكلالنا فاميلي فيديو ملقبت ساعات እንኳን አይደለም ግን እንደዚህ አስፈላጊ ከሆነ ሰዓት ስለማያስፈልገው ትናንት በለቀቁት ቪዲዮ ላይ 40 ባስ በመድፍ ታጅበው ከኮምቦልቻ ወደ ደሴ እየመጣ ነው ብዬ ቪዲዮ ሰርቼ ነበር 100% አሁንም እየመጣ ነው እነዚህ ማን ናቸው ለምን እንደሆነ የሚመጡት የሚል ነገር ግን አንደኛው ነገር የሚመጡት የሰሜን ማህበረሰብ ለማጽዳት ነው ስለዚህ ካብ ኮምቦልቻ ናብ ደሴ 40 ዘአኽላ አውቶቡሳት ዝተጻዕኑ ሰራዊት ናይ ኦሮሞ ማለት ፍሉይ ሓይሊ ዝበሃል እዮም እዞም ዝመፁ ዘለዉ ናብ ክልል ኣምሓራ ዝኣትዉ ዘለዉ ዕላማኦም ከዓ እንታይ ዝብለና ዘሎ ብሓፈሽኡ ንሰሜን ዘሎ ህዝቢ ንምጥቃዕ ወይ ድማ ኣንጻሩ ኩናት ንምቕጻል ይብል ዘሎ የሚመጡት ያሉት ሁለተኛ ማን ናቸው የሚል ደግሞ የኦሮሞ ልዩ ኃይል ናቸው 100% ማለት ነው የኦሮሞ ልዩ ኃይል ናቸው እንግዲህ እዚህ ጋር ማሰብ ያለባችሁ በተለይ የአማራ ህዝብ መከላከያ አይደለም ይያልኩ ያለው የኦሮሞ ልዩ ኃይል ናቸው 100% ልክ በትግራይ እንዳደረጉት አማራም አሁን ላደርጉት ነው በሚዲያ ወጥተው ተናግረዋል ባለፈውም በላይቭ ላይ አንድ የራሳቸው አባል የአማራ ህዝብ እምናጸዳበት ጊዜ አሁን ነው ብለዋል 100% ሁኝ ልንገራችሁ አሁን ግን እዚህ ጋር አንደኛ ነገር በውስጥ አገር ያላችሁ የአማራ ተወላጅ የሆናችሁ አገር ቤተሰብ ያላችሁ ወደዛ በመሄድ ለጥቂት ቀናት ነው ወደዛ በመሄድ ራሳችሁ ተከላከሉ ቤተሰብ የሌላችሁ ደግሞ ከቤት ላለመውጣት ሞክሩ ሲቀጥል የአማራ ተወላጅ ሆነ ውጭ ሀገር በተለያዩ ሀገራት ምትኖር እባክህ አሁን መረጃውን አሁን ነው አፋልገህ ወጥተህ ጮህ አሁን ወጥተህ ሰላማዊ ሰልፍ አድርግ ለህዝብህን ታገል መንገድ በመዘጋት በተለያየ መልክ ድምጽ ሆነበት ለህዝብህን ሐቅ መረጃ ነው ሲቀጥል ግን አሁንም አማራም ቢያጸዱም ቀጥሎ ወደ ትግራይ እንደሚመጡ እርግጠኛ ሆኜ ነው የምነግራችሁ አሁንም ሰላም ለሀገራችን ኢትዮጵያ ሰላም
እየተጨፈጨፈ ያለ የሰሜን ማህበረሰብ هراي كم زغن سمعت صنحنا إذا دما بستخالنا متن أنا بكل إذا محبرة وميديا شاركنا بلغن كإلى لنا أنتي بدله كم زغن سمعت صنحنا إذا ناي أورما كل حيد زبهال وتحضرات وإلما سراويت بأربعة مكاين تزعينهم نبيك اللامحرة آتيوم علو إذا حدا كاب أبالاتهم وإلما كابتهم أبالات بالسجنة أبز حدا في جزية زبالو إذا أمحرة زبهال كبابي كتسري علو أنت تريو سلامن قصانتن كهونا ايكولن يوم إلهم وفري جميرا مالو يبلالو كله أب كل أمحرة زلو حزب دما كتنقغن بستخدمت عندما أب علتاو نتفتاتو أب تنقغ قبر لبوا أم حلالي فلو بعبي دما نتي أب دق زلو كله دياسبورا إثيوبياوي يهون كومون تجارو بفلاي دما سلاماو سلف قوتو ويدما دمتي كخونو ازي ازخي زلو كبيد صعبين سلزلو هذا حبريتات دما ناب كل محبرسب كبصحون شرك ولون تزقبع قال سدما ككايدون لبو اغريب معناتي ስለዚህ ከምዚ ዘሎ ናይ ኢትዮጵያ ናይ ዛዝጠፈሸት ሃገር ማለት ኩነታት ናብ ካልእ መስና ሓለፈ ተኻታተልቲ ነባት ሚድያ ኣብ ዝቀረባ መዓልታት ዝወፀ ሓበሬታውን እዛ ኢትዮጵያ ትበሃል ብሓሶት ታሪክ ዝተነጥቀት ማለት እዩ ኣብዚ ቀረባ እዋናት እቲ ሰንደቅ ዕላማናታ ወይ ድማ እቲ ባንዴራናታ ክትቀይር እያ ብኸመይ ተረኺቡ እዚ ምስጢር ድማ ኣብዚ ዝቕየር ዘሎ ታርጋ ናይ ኢትዮጵያ ኣብ መብርሂ ተዋሂቡ ነይሩ መሊዕዎም ነይሩ ማለት እዩ እቲ ትርጉሙ ናይቲ ሒዞሞ ዘለው ታርጋ ወይ ድማ ዝወፅ ዘሎ ናይ መካይን ታርጋ እንታይ እዩ ትርጉሙ እንድሕሪና ሓቢርና ክንርኢና ነዛ ቪድዮ እዚኣ ካ ንስማዕ እያ ዓላማ ለማስገባት አስበን ነበረ በዛ መልኩም ሰርተነው ነበር መጀመሪያው እንደራ አሁን እንደምታውቁት ሀገራችን ብሔራዊ ምክክር ላይ ነው ያለችው አንዱ የብሔራዊ ምክክር አጀንዳ ሰንደቅ ዓላማ ነው አይደለም ሰንደቅ ዓላማ ምልክት አርማዎቹ ላይ ነው ስለዚህ አሁን ይሄ ሰሌዳ ለረጅም አመት እንዲያገለግል ነው የምንፈልገውና በኋላ ወደ ቀልባችን ምን መጣ በብሔራዊ ምክክር አሁን ያለው የሰንደቅ ዓላማ ቅርጽና መልክ ቢቀየርስ እንግዲህ ኢትዮጵያ ህዝብ ነው በምክክር የሚወስኑና እናውቅምና ዛሬ ላይ ሆነ ስለዚህ ጊዜያዊ ሰሌዳ እንዳይሆንብን ሰንደቅ ዓላማ ዛሬ 2 ሚሊዮን አስመርተን ቀይረን በነጋታው በምክክሩ ሌላ ውጤት ቢመጣ ብለን እሱን ተተናው ካይን ኣብ ኢትዮጵያ ክቀየር እዩ እቲ ታርጋ ድማ ባንዴራ ናይ ኢትዮጵያ የብሉን ምክንያቱ ባንዴራ ናይ ኢትዮጵያ ኣብዚ ሰዓት እዚ ንኽቀየር ኣብ ዝርርብ ስለ ዘሎ ኢሉ ይዛረብ ኣሎ እቲ ታርጋ ግን 3 ግዜ ክግበረሉ እዩ ብዙሕ ሰብ ድማ ክሳብ ሕጂ ትርጉም ናይዚ ኣይተነግሮን ኣሎ ወይ ድማ ኣይተሓበሮን ኣሎ 3 ትርጉም ናይዚ ዝብል ዘሎ ከዓኒ አቢ አሕመድ ዓሊ ማለት እዩ ስለዚ ኢትዮጵያ በዚ ናይ ዶክተር ዝበሃል ዘሎ አቢ አሕመድ ዓሊ ታርጋ ናይ ኢትዮጵያ ናብ አቢ አሕመድ ዓሊ ይቀየር ኣሎ ስለዚ ናይ ሽሙን ሽማቡን ሽማብሓጉን ታርጋ ክጥቀም እዮም ኢትዮጵያውያን ማለት እዩ ኣብ ዝቀረባ መዓልታት ኣብ ትግራይ እውን ርኢና ነርና ክንተ ዘይተጋጊ እዚ 3 ግዜ ተጻሒፍዎ ዘሎ ከስተውዕልሉ ከም ዘለዎም እዚ ትርጉሙ አቢ አሕመድ ዓሊ ምክንያቱ ንጉስ ናይ ኢትዮጵያ ኢሉ ይሓስብ ስለ ዘሎ ወይ ድማ ኣነ ንጉስ ናይ ኢትዮጵያ ሓደን ናይ መጠረሻ ኢሉ ንነፍሱ የእሚንዋ ስለ ዘሎ በሙሎም ኢትዮጵያውያን ነዚ ታርጋ ዝኽጥቀሙ ክግደዱ እዮም ዝኾነ ይኹን ሰልፊ ዝኾነ ይኹን ተቃውሞ እንተዘይገይሮም ትርጉም ናይዚ ታርጋ ድማ ደጊምና ደጋጊምና ንሕብር ኣለና አቢ አሕመድ ዓሊ ማለት እዩ حراي تخاطرتي نبات ميديا نلومي عدالينا زنبرنا حصر زبل مدبات نزل تخاطركم يمثل نيرو ابا قصالي بخاله فليز زبل مدباتون كنراحبينا كساب شعوغن ابزز لهم سلامن طعنان نعفهم يهون نبات ميديا